kastan jeclaa inaan madrasadii wax walba aan barto laakiin caruurta inta soo koreysa in loo dadaalaan markii hore xafadnada miyi bay deganayd xafad bilaadmin oo la joogi jiray xafad aan qaraabaan oo la joogi jiray waqtiguna way suurtay waayo bas iskaga imintay waa jeceshay laakiin aad dhamaysay waan jeclaa inaan dhameeyo laakiin isbixin wad garabna siin kara adiga ama waxbarasho aan ka baran karna bilaasha malcamada waan baranna raalli waan dadkun baan markaa ku maqli jiray wallaahi mar kalaad garan laakiin imikaan laakiin gartay imikaan isku ciilkaan biyaan saan maad markii uun waati waxbarashada ugula jeclaaya dadku goran jiray waxbare madax bareedsi iska bareedsi مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم قرآنك والله برت والله ترعى الرماها معنو قرآنك هو إنه قلبي قفك قلا وإنه فعل نقطة من المعلومات كه لقط بقى هل كان مريسة صادو فريسان يسا صادو فريسة دعوين كي فأخرجنا من كان فيها من المؤمنين فما وجدنا فيها غير بيت من المسلمين وتركنا فيها آية للذين يخافون العذاب الأليم وفي موسى إذ أرسلناه إلى فرعون بسلطان مبين لا يوقتنا ولسيجي يتيم كاي شباب لماذا ولنويدين دونا aynu ka faa'iideysano aynu kada faa'iideysano quraanka kariimka iyo wanaagsan wanaagsan ilaahay tii badaa wadiyaal meel kasoo daafaha diida naga jaan qaadisan markale waxa ku soo dhawaataan barnaamijkan quraanka iyo dadweynaha oo sidii xanaad uga la socotaan telefishinka sa maalinta jumca barnaamijka waxaana kala qayb qaataa shacabweynaha kala duwan ee ku nool magaalada Hargeysa ee caasimadda Soomaaliland iyagoona dib xasuusin ku sameeyay su'aalaha ku saabsan quraanka iyo wanaagsan codkooda macaan lagu la qayb qaataa magaca Tirxmaan Maxamed Ibraahim maanow fursad noo heshay ku barato quraan kariimka ha masha Allah masha Allah haa ka gaadhay oo dhimay masha Allah marka waqtigu xulimaa aad raxano ya waqtigu xulimaa wallahi waxaan dhimay 2012 ka dhimay xifti wali wala xifti ha marka mahal mar bay ku suura gashay dhimis may saddex mar ha markii ugu dhimay 2012 ka weed ruway madama oo ilaahay fursad ku siinay quraanka baratid xifti ku bartid maadaa quraankuna xujiyay cid ma gaadhsoo cid ma uga faydis ha macallin baa wanaagsan أيضا كم إذا عدت كاغنو مغشي أعوذ بالله من الشيطان الرجيم قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين لنرسل عليهم حجارة من طين مسومة عند ربك للمسرفين فأخرجنا من كان فيها من المؤمنين فما وجدنا فيها غير بيت من المسلمين وتركنا فيها آية للذين يخافون العذاب الأليم وفي موسى إذ أرسلناه إلى فرعون بسلطان مبين صدق الله العظيم قرآن كي ود لما نسمي إلهي فرشد حكو سيين عدد كسي قاعد سيد فرين تدار كانوا قدر سؤال لأليارد كل دونة سومالي دا قرآن كتغي محوية والله دلاليارد وحن أدري يوم كليا إلا يهدى چاني سبات هيستان شباب نيو ood ku baran kartaan quraanka kariimka iminka waxaan haysanaa aalad baynu haysanaa aaladaan haysano qof kasta wuxuu u baran kara oo u wata quraanka isagoo tafsiiran u baran kara online ku baran kara marka ani dhalinyarada waxaan ku talin lahaa in insha Allah ilaahay waqtigeena uu nisiyay iyo taymka ay shababnimada walina waydiin doona aynu ka faa'iideysano aynu kada faa'iideysano quraanka kariimka iyo shariicada diinta islaamka inuu barano soo dhawayn marka hore wala magaca aniga Cabdiwadiid kase ismaama Cabdiwadiid fursad noo heshay ku barato quraanka kariimka haa waan helay waa in badan fursad waan haa gaadhi waxaan gaadhi adigu maan dhameyn laakiin waan kala baray marka waqtigu xulimo waxaa adigu yaraantii waqtiga imka de nuwin baan ahay adigu waxaa ilaa adigu dhori waxay ugu dambeysay quraanka waxbarashada quraanka kariimka 16 jirkii marka caqabadii aad uga tagtay aad quraanka u dhameysay maadaama aad kala barday waqtiga carruurta maxaa sababta maxay
والله أو ده صوت سكعي يعني ميسا قد نوم به يا مركب ما تدرين نوعي كسميسا وقت قاعد يريد ما دام القرآن كده ما ينادك في هذه السنة ما تها مركب سو برد كسميس وقت قاعد والله وان وش عليه ده مكان عن وحبرشدي مركب هذا أفتى يمكن تدكم بان مركب مغرشري والله مركب لا تقرن لكن يمكن يمكن لكن كرتاي يمكن سكعي الكلام بيان سان لما مركب waati wax barashada ugu la jiraa dadku goon jiray wax baray madax barad iska barad imkan la hiigarto imkan imkan isla baad parti aad dubuga si bilaabidaad quraankaagi parti ka siwadeed insha Allah waliina la yala waati waqti kama tikin bal waa ayada kamid quraanka kariimka codkaaga nagu maqashay a'udhu billahi minash shaytanir rajim bismillahir rahmanir rahim إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر قرشها قم حاكو ترى حلي ما القرآن كي بلابسه القرآن كي هذا إن شاء الله ونكد ذلك بشر بدأ أنه يسوده دي دال دال بنجلي وان دال وان دال يا يا لا لا في ست ايه صح حتى كعصن سا قران كوسابسن واه كعصن دي واخ ليد ان حاجه قرانك والله قرانك مغراسا قرانك دي هوس مغراسا حاجه قرانك برشتيسي واخ مودايل سي هور مغراسا دي الهي علمي دي انا قرسي يا امين أي شيء عيما لي دي لا يلايف دي فرصة ما هي شو تكبر القرآن كريم كا ها ما شاء الله حقيقة قدي إيه وين تمس القرآن كا حلي ما نركض تمس لا الله بيتون كم لاس ما شاء الله يمكن تلك بتحفظ كويس إيه إما كهلا الله وحق كويا الله بيتون كمان حفظ سنة بلوا هذاك من عود كاجون مغش أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين نمعي فرصون وهشات كبرت القرآن كريم كان يا قرآن كفرصون وهشات كبرت فرصد هم برت مر كان يرا هي راحوا هي لست تحكي سوالف ها مر كان وقتك حلم وها دا نغير إلى ميلها ستشير سجا شير ميلها ها عقودي ما حس تعود قلت كتب القرآن كله مشوي دي وقتك أس من عروري ما نها عروري ما نها أنا لقح الدجال في السكية ها صوبتينا ايان فقح السيدي بان فقح صح ايدك ميدا مكا انت ليك من معانت محال حفتك هايسا تهينا الهي العطيع الهي الرحمن كاين العطيع عمرو معانت انت ليك في القرآن سورة انت ليك من حفتك هايسا عضو الله الحمد الله قول عود نخرية بلوي ايدك ميدا عزكا اقانا قمغش والعاديات دبحا في الموريات قد حا في المغوريات سبحا فاسرنا به نقعا فوصلنا به جمعا إن ميسان ربي لكن ذوينه على ذلك لشهيد وإنه لحب الخير لشهيد أفلا يعلم إذا بحسر ما في الصدور وحسر ما في الصدور إن ربك به يوم إذا لخبير ما أنت قرشها قمحيها قرآن كسابس حبر روحي يهيدين قرآن كلا برتو وندين تلقى لقد يعلن ومر والبلو تحقنا ذا ندونينا إن شاء الله ها حبر عيلو فرصان وهشات كبرتو قرآن كريم كه ما شاء الله مركان يراه iye maqan quraanku ma dhamaado ah laga mana gabo waa wax la nool dadka ma sha Allah marka aad markaad yareed ka gaadhid dawan dhameeyo quraanka ma sha Allah sidoo kicisba marka waqti uu xilmo ah waxba ku waa sirre sir badan baa jirtay dad lama sheegay laakiin waqti hore yahay ha waqti gaab wad xifti wad ku dhameysay waqti gaab xifti baan ku dhameeyay waxna waan xiftay waxna maxayta caad ma looga dhigisan jiray beriga xiftiguba waa yara berigaas laakiin inta dambaan isku dayaan xiftay ilaahay hay fudayay maanta intee leeg bad wax ka haysa quraanka intee leeg xiftay ilaa iyo inta jisaska oo horeeyay jis ama iyo ilaa jis tabaarig in xogaa baan ka hayaa way ayada kimid codkaaga nagu bashay a'udhu billahi minash shaytanir rajim bismillahir rahmanir rahim wadduha wal layli idha saja
ما وضعك ربك وما قلى ولا الآخرة خير لك من الأولى ولا سوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأقنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بالنعمة ربك فحدث. العظيم ما أنت قرشها القرآن الكريم كالذي نحيه قرشها القرآن الكريم كالذي نحيه حوي إن لبرتو القرآن كوحوي أفلا يتدبرون القرآن القرآن والله برتو والله ترعى الرماها معنو القرآن هو إنه قلبي قفك كلا وإنه فعل النقطة من المعلومات لقود بقى هل كانت مرة يساس سعادو فريسان يساس سعادو فريسان دعوينك نبي محمد عليه الصلاة والسلام يسيد القرآن كأود بقى أي قفك إسلام كهالا قربا نوي سعاد أمين بنينا أمينو فرصة ما هشت كبرة القرآن كريم والله وحقا وانها لي فرصة ما كبرتو مقرن مركا لكن كل ديگان كوكما برن كبرت يرعان ديگان كيتوبيو كبرتي سلا هادو الديگان كيتوبيو ماون قولات كيم سلا كلالك يو كبرتي لكن واحد بدن ما برن انت هلق بدن ما انت كرانس لو واحد يربان كراني لا سيسو كعمو لبن لنا عوصون انجر من لا يا ذكي مدعوت كاقنا موش آيات كمدة آيات دين أخر يعني واحد آخر ذا سورة والعصر والعصر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي غسر إن الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر فرصة الله شهدك برة القرآن الكريم هذا أنا لا ينفع عن لكن أسرته أختي قاعدة أسرته حاجات كاردي ما أنا والله ينفع عن مالك تاي حاجات كاردي مرك تونجس مالكت ما شاء الله وكالبرك القرآن كا ما حد سيودي ويدي أو دم يسويدي مرك أنا حفظنا مية ويدي كنيد ما حفظ بلاد منو ولا شو كتير حفظ ده عن قرابان ولا شو كتير وقت كنا زرته بس سكين منتي ها وتعيش لكن دم يس ما إن شاء الله أنا رمي لكن اسمحوا لي ما أنت برامج كنت تبضنا أو سومالي أيا تونت هنا هدي هشيت قرب عد كاسيسا قرآن كيما برانا صديار موت رالي وانا هنا در هي فاملي يا أبي حافظ وحقي مي يتوبي دقن هذا هل كان حاتك قوة تمر هون كان سوق امك عبادان قلت لي لا عبادان يبنى تاسنا ما كبرك تاسنا ما سورتو بيسينا القرآن كينا كبرت هل غايا وانا انت دان مي يكون نقضينا برتموية لكن انت نلقن شوقي لما حفظنا نظرنا بيليا الواي ما أنت محتك كرنس القرآن كي والفجر بسم الله الرحمن الرحيم والفجر وليالي العشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم الذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العباد التي لم يخلق مثلها في البلاد ثمود الذين جابوا وثمود الذين جابوا بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فسب عليهم ربك سود عذاب إن ربك لبالمرساد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول رب فرينت هذاك ودرس سمعت محيطاي أم بعديك كوساب سنة أم بيشتد كوساب سنة قرآن أنا إنك استنجعل أنا مدرسة دي وحول بعم برضه لكن عرورت أنت سوكرس إن لو تدالان رجيني كنا همي قد كلا دمانت محيي هاي مركب قرر شهاد ودي الكستيم ما دام ممكن ولا شيء كوسا أتكاتي سأدير تلا تري هرك من بيننا يا فرصة وين هلوا يا هل كنا كابراك قرر شهاد ودي الكستيم محينا قرن سعد أنا مي قد دو مي مركب رواضان تبع دو جاي ده ملعامد على كقل مسألة أو قلني كتم بعد أو قلني قرر شقني قلني كتم أنا ملعامد كلا ده دو أمس ده والله سنة كان شنو يتوان قال شيء تقول كلا ها وياي تذكر حاتك على السنة سا يعني قرب كوسي أنا قرانك محيي هاي فرنت ودرس qofkii de garan singer adiga la ma wax barasho aan ka baran karno bilaash malcaamad aan baranna raali waan waqti walba aniga asxaabadan oo xafadikooda nimid ina wax barannada oo doon barnaamijka wax la socodsiin aniga xabsada haatin ay kulan tan be nabad gali ma sha Allah soo dhawaada la jaanqaad shirkadda telecom mahmil wahil ku diyaarisay adiga internetka ay fiber optica kaasoo xawaarihiisu kala go' lahayn waa guji waa isha bilikteeda أنتو سوق لنايو هذا البقم هجر اللي يكون استعمال سوشيال ميديا كنا دعوة وررك عيارها يو أونلاين جيمز كا هذا بمحمل سوق الشجور جاجا حفيز كاجا يو جوب تعطى شقو
فضلا نقل الصحيحين نمبر كجابن 121